Bonjour, dans cette vidéo on va voir un exercice corrigé sur l'étude d'une fonction polynomiale de second degré. Dans cet exercice on a f est une fonction définie sur l'intervalle r par f du x égale x2 moins 4x plus 3. عندنا c هو الكورب représentatif لهذه الفونكسيون dans un repère orthonormé OIJ. بيطلب مني بأول partie calculer limite lorsque x tend vers moins l'infini de f du x et limite lorsque x tend vers moins l'infini de f du x sur x. Puis interpréter graphiquement le résultat. Dans la deuxième partie, نفس الشيء بيطلب مني calculer limite lorsque x tend vers plus l'infini de f du x et limite lorsque x tend vers plus l'infini de f du x sur x. كمان بيطلب interpréter graphiquement le résultat. بالpartie 3 بيطلب مني calculer f' du x puis dresser le tableau de variation de f. بعدها بيطلب مني les coordonnées le point d'intersection de la courbe C avec les axes x' et y'. Puis il demande l'équation de la tangente T à la courbe C au point d'abscisse 0 et finalement il demande de tracer la tangente T et la courbe C. Alors, on a la fonction f définie par f du x égale x2 moins 4x plus 3 et son domaine de définition est l'intervalle r qui est égal moins l'infini plus l'infini. بأول partie بده limite lorsque x tend vers moins l'infini للf du x و limite lorsque x tend vers moins l'infini للf du x sur x. وبدي أعطي interprétation graphique للريزلtat. بداية أنا رح أجيب limite lorsque x tend vers moins l'infini للf du x qui est égal à limite lorsque x tend vers moins l'infini للx2 moins 4x plus 3. بما انه هيدي فونكسيون بولينوميال حتى اجيب الليميت بالانفيني ان كان موان لانفيني ولا بلوس لانفيني باخذ المونوم اللي عنده اعلى ديجري وبجيب الليميت. alors c'est égal limite lorsque x tend vers moins l'infini للx2 بحط محل الاكس موان لانفيني بيطلع عندي موان لانفيني او كاري c'est égal بلوس لانفيني. graphiquement اذا عندي الليميت للf du x lorsque x tend vers moins l'infini égal plus l'infini يعني عندي ليميت للf du x lorsque x tend vers l'infini égale infini, هيدا بيعني انه il y a une possibilité que la courbe C admet en moins l'infini une asymptote oblique. حتى اعرف انا اذا عندي asymptote oblique ولا لا بجيب الليميت lorsque x tend vers moins l'infini للf du x sur x. انا عم اقول هون في احتمال يكون عندي asymptote oblique. حتى اعرف اذا عندي asymptote oblique ولا لا بالموان l'infini بجيب الليميت للf du x sur x اللي هي سميناها بالكور A. Alors, on cherche tout d'abord limite lorsque x tend vers moins l'infini de f du x sur x. عندي ال f du x هي x2 moins 4x plus 3. حتى اجيب الليميت لهيدي الفونكسيون بما انه هي فونكسيون راسيونيل باخذ المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور بعمل simplification بعدين بجيب الليميت. x2 sur x تطلع égal x. alors cette limite c'est égal limite lorsque x tend vers moins l'infini de x. حط محل الاكس موان لانفيني بيطلع هيدا الليميت بيساوي موان لانفيني. صار عندي انا ليميت لوسكو اكس تون فير موان لانفيني دو اف دو اكس سور اكس ايجال موان لانفيني. هيدا بيعني انه الا ايجال انفيني. اذا الا ايجال انفيني alors la courbe C admet en moins l'infini une direction asymptotique verticale parallèle à l'axe y'. يعني بالموان لانفيني الكورب عنده direction asymptotique يعني semble parallèle à l'axe y'. بدوزيام partie كمان بيطلب مني الليميت lorsque x tend vers plus l'infini للf du x. هيدا الليميت بيساوي limite lorsque x tend vers plus l'infini للx2 moins 4x plus 3 باخذ المونوم اللي عنده اعلى ديجري وبجيب الليميت بيطلع الليميت c'est égal plus l'infini au carré c'est égal plus l'infini. graphiquement إذا عندي الليميت للf du x lorsque x tend vers plus l'infini égale plus l'infini يعني الليميت للf du x lorsque x tend vers l'infini égale infini بقول أنا بهيدي الحالة il y a une possibilité que la courbe admet en plus l'infini une asymptote oblique. ولكن حتى أعرف أنا إذا عندي asymptote oblique ولا لا بجيب الليميت lorsque x tend vers plus l'infini de f du x sur x. limite lorsque x tend vers plus l'infini de f du x sur x c'est égal limite lorsque x tend vers plus l'infini للx2 moins 4x plus 3 على x. هيدي فونكسيون راسيونيل
حتى اجيب الليميت بالانفيني باخذ المونوم اللي عنده اعلى ديجري بالنيوميراتور وبالدينوميراتور بعمل سمبليفيكاسيون. x2 على x بيطلع ايجال x، بجيب الليميت بالبلوس لانفيني بيطلع ايجال بلوس لانفيني. بما انه الليميت lorsque x tend vers plus l'infini de f de x sur x égale plus l'infini, alors la courbe C admet en plus l'infini une direction asymptotique parallèle à l'axe y'. هيا بالنسبة للكومبورتمون de la courbe بالموان l'infini وبالبلوس l'infini. بالموان l'infini عندي direction asymptotique parallèle à l'axe y'، وبالبلوس l'infini كمان عندي direction asymptotique parallèle à l'axe y'. بالتالي على التروازيام بارتي بيقول لي calculer f' de x puis dresser le tableau de variation de f. عندي انا ال f de x بتساوي x2 moins 4x plus 3. حتى اجيب ال f' بدي اعمل ديريفي لكل وحده من هدول التروا فونكسيون. الديريفي لل x2 هي 2x، الديريفي لل moins 4x هي moins 4، والديريفي للتروا ايجال 0 بما انه التروا هي كونستانت. alors f' de x égale 2x moins 4. بعد ما اجيب ال f' بيطلب مني دريستي التابلو دو فارياسيون دو f. حتى ارسم التابلو دو فارياسيون لحيلا فونكسيون بدي اعمل ايتود دو سين للديريفي. الديريفي هي بولينوم دو بروميير دوغري. حتى اعمل له ايتود دو سين لازم اجيب له الراسين. حتى اجيب الراسين بحل الايكواسيون 2x moins 4 égale 0. هيدي الايكواسيون ايكيفالونت ا x égale 2، يعني الراسين هي 2. بما انه انا صرت بعرف الراسين لهيدا البولينوم معناتها صار فيني اعمل له ايتود دو سين، معناتها صار فيني انا ارسم التابلو دو فارياسيون للفونكسيون f. التابلو دو فارياسيون للفونكسيون f est formé de 3 lignes. بالاول بنحط الفارياسيون للاكس اللي هو الدومين ديفينيسيون، يعني الانترفال موان لانفيني بلس لانفيني. بتاني لين بحط السين للاف بريم. قلنا نحن الاف بريم بتاخذ السين لل 2x moins 4. 2x moins 4 ça nul pour x égale 2. قبلها بياخذ السين اوبوزي ا يعني نيجاتيف، وبعدها بياخذ ميم سينو ك ا يعني بوزيتيف. بعد ما اعمل ايتود دو سين للاف بريم صار فيني اشوف الفارياسيون للاف. بالانترفال اللي بتكون فيه الديريفي نيجاتيف بتكون الاف ديكرواسونت. بالانترفال بتكون فيه الديريفي بوزيتيف بتكون الفونكسيون كرواسونت. هذا بالنسبه للفارياسيون للفونكسيون اف. حتى كمل التابلو دو فارياسيون بيبقى علي يحط الليميت بالبورن دو دومين ديفينيسيون دون لو تابلو. نحن جايبين الليميت بالموان لانفيني للاف دو اكس سي ايجال بلس لانفيني، جايبين الليميت بالبلس لانفيني للاف دو اكس سي ايجال اوسي بلس لانفيني. هيدول جبناهم باول بارتي وثاني بارتي. بيبقى علي حتى كمل التابلو دو فارياسيون جيب الفالور للمينيموم. حتى جيب الفالور للمينيموم هيدا المينيموم correspond à la valeur de x qui est égale à 2. Alors, il faut chercher f de 2. f de 2 c'est égal 2 au carré moins 4 fois 2 plus 3. حتى اجيب ال f de 2 بحط محل ال x2 بالاكسبريسيون تبعت ال f. بيطلع عندي ال f de 2 égal moins 1. يعني الفالور لهيدا المينيموم هو moins 1. هذا بالنسبة للتروازيام بارتي. ننتقل على البارتي 4. بيقول لي بهيدي البارتي calculer les coordonnées des points d'intersection de la courbe C avec les axes x' et y'. يعني بدي اجيب الانترسكسيون بين الكورب والاكس x'' وبين الكورب والاكس y'. حتى اجيب الانترسكسيون بين الكورب والاكس x'، بحل الايكواسيون f de x égale 0. L'équation f de x égale 0 c'est équivalente à x2 moins 4x plus 3 égale 0. هذه équation de second degré. عندي السوم للكوفيسيون a plus b plus c égale 0. يعني هيدي الايكواسيون عندها دو راسين، اول وحده x égale 1 والثاني x égale c sur a يعني égale 3. يعني هيدي الايكواسيون عندها دو راسين 1 و 3. الراسين لهيدي الايكواسيون هن الابسيس للبوان d'intersection de la courbe avec l'axe x'. يعني الانترسكسيون بين الكورب والاكس x' هن دو بوان. اول بوان عندها كوردوني 1 0 والثاني بوان عندها كوردوني 3 0. اكيد هدول الابسيس والاوردوني 0 لان هدول البوان موجودين على الاكس x'. حتى اجيب الانترسكسيون بين الكورب والاكس y'، بجيب الايماج للزيرو، يعني بعمل كالكول للاف دو 0. الاف دو 0 بتطلع ايجال 3. alors le point d'intersection de la courbe avec l'axe y' a pour coordonnées 0 3. هيدي الاوردوني للبوان
والابسيس تبعها 0 لان هي موجوده على الاكس y بريم y. بعد ما اجيب البوان d'intersection بيطلب مني écrire l'équation de la tangente t à la courbe c au point d'abscisse 0. الفورم جنرال l'équation d'une tangente à la courbe au point d'abscisse a هي y égale f' de a facteur x moins a plus f de a. أنا بدي أجيب équation de la tangente t à la courbe c au point d'abscisse 0 يعني محل الأ بحط 0. يعني l'équation de la tangente t à la courbe c au point d'abscisse 0 هي y égale f' de 0 facteur x moins 0 plus f de 0. حتى أكمل l'équation للتانجنت بيلزمني أجيب ال f de 0 وال f' de 0. ال f de 0 جبناها قبل هي 3. ال f' de 0 حتى أجيبها بحط محل ال x 0 بالإكسبريسيون تبعت ال f' de x. تطلع f' de 0 égale moins 4. يعني الإيكواسيون للتانجنت هي y égale moins 4 facteur x moins 0 plus 3. حطيت كل وحدة بقيمتها. Ou bien tout simplement l'équation de la tangente est y égale moins 4x plus 3. Dans la partie 6, il demande de tracer la tangente t et la courbe c. بداية برسم ريبير. بعد ما ارسم ريبير بدي ارسم التانجنت t. التانجنت t هو عبارة عن دروات عنده إيكواسيون y égale moins 4x plus 3. حتى ارسم انا دروات بيلزمني 2 بوان بعرف الكوردوني لهم موجودين على هيدا الدروات. حطلع انا 2 بوان موجودين على الدروات باخذ فالور اربيترير للاكس وبطلع الفالور للاي كورسبوندون. ولكن انا في عندي بوان موجوده على التانجنت وبعرف الكوردوني لها هي البوان دو تانجنس. بما انه التانجنت تي هو تانجنت على كورب سي او بوان دابسيس 0 وجبنا الاف دو 0 طلعت عندنا ايجال 3 معناتها البوان دو كوردوني 0 3 موجوده على التانجنت وموجوده على الكورب اللي هي البوان دو تانجنس. بيبقى علي لكن انا بس جيب بوان تانية موجودة على التانجنت حتى ارسم التانجنت. Alors, عندي premièrement la tangente passe par le point de coordonnées 0 3. أنا عم جيب équation de la tangente à la courbe au point d'abscisse 0. Le point d'abscisse 0 عنده ordonnée 3 معناتها le point de coordonnées 0 3 موجودة على التانجنت وكمان هي موجودة على الكورب قلنا هي le point de tangence. بيبقى علي بوان تاني باخذ valeur arbitraire للx وبطلع الفالور للy correspondant. Par exemple, on prend x égale 1. بعمل calcul للy تطلع y égale moins 4 plus 3 يعني y égale moins 1. يعني التانجنت بيمرق ب 2 بوان le point 0 3 وله point 1 moins 1. هدول ال 2 بوان بحطهم على الريبير. التانجنت بيمرق بهدول ال 2 بوان يعني c'est la tangente t. بعد ما ارسم التانجنت t بيطلب مني كمان ارسم الكورب سي. حتى ارسم الكورب سي برجع على التابلو دو فارياسيون وبقرا التابلو دو فارياسيون دو غوش ا دروات. عندي lorsque x tend vers moins l'infini f de x tend vers plus l'infini. يعني انا عندي lorsque x tend vers moins l'infini ال f de x tend vers plus l'infini. يعني الكورب رح يبلش من هيدي الريجيون. نحن باول بارتي قلنا انه au moins l'infini la courbe admet une direction asymptotique parallèle à l'axe y', يعني الكورب رح ينزل semble parallèle à l'axe y'. يعني الكورب بده يبلش parallèlement على الاكس y'. الكورب بده ينزل بما انه الفونكسيون décroissant على المينيموم اللي هي le point de coordonnées 2 moins 1. يعني الكورب بده ينزل على هيدي البوان. يعني بده ينزل من البلوس انفيني على هيدي البوان. اكيد بده يقطع على الاكس y'، بده يقطع على الاكس x'. نحن جايبين الانترسكسيون بين الكورب والاكس y'، هو هيدي البوان، وجايبين الانترسكسيون بين الكورب والاكس x'، هني 2 بوان دو كوردوني 1 0 و 3 0. يعني فعليا الكورب بده ينزل من البلوس انفيني، بده يمرق بهيدي البوان يقطع فيها الاكس y'، وكان بده يمرق بهيدي البوان حتى يوصل على المينيموم. وفي شغله صغيره، انا عندي بهيدي البوان الكورب بده يكون تانجنت على الدروات تي، لان الدروات تي هو التانجنت على كورب او بوان دابسيس 0، يعني بالبوان دو كوردوني 0 3. يعني الكورب بده ينزل من البلوس انفيني، بده يمرق بهيدي البوان، بده يكون تانجنت على الدروات، بده يقطع الاكس x' بهيدي البوان، بده ينزل على المينيموم. بالمينيموم
بده يكون عندي تونجون باراليل على الاكس اكس بريم اكس، لان انا عندي الديريفي بهيدي البوان ايجال 0. هيدي اول بارتي من الكور. البارتي الثانيه بعد ما يوصل على المينيموم بده يرجع يطلع على بلس لانفيني لوسكو اكس تون فير بلس لانفيني. يعني لوسكو اكس تون فير بلس لانفيني الكور بده يطلع على بلس لانفيني. كمان بالبلس لانفيني باول بارتي او بثاني بارتي قلنا احنا في عندنا ديريكسيون اسيمبتوتيك باراليل على الاكس ايجريك بريم ايجريك، يعني الكور بالبلس لانفيني بده يكون سومبل باراليل على الاكس ايجريك بريم ايجريك. يعني بده يطلع من هيدي البوان اللي هي المينيموم بده يطلع على البلس لانفيني باراليلمون على الاكس ايجريك بريم ايجريك بالبلس لانفيني. اكيد حتى يطلع على البلس لانفيني بده يقطع على الاكس اكس بريم اكس بهيدي البوان، يعني الكورب رح يكون بهالشكل. هيك نحن بنكون عملنا اتيود لهيدي الفونكسيون ورسمنا لها الكورب ريبريزونتاتيف. Merci pour votre attention.